چوٽياريون ۾ صحت کاتي شهيد بينظير آباد ڊويزن جي ڊائريڪٽر وليد رضا ۽ ڊاڪٽر عمر هنگورجو جي اڳواڻي ۾ عطائي ڊاڪٽرن خلاف گهيرو تنگ، غيرقانوني ڪلينڪس تي ڇاپا مار ڪارروائي، ڪارروائي دوران شهرين پاران صحت کاتي جي عملدارن سان احتجاجي رويو اختيار ڪيو ويو، ان حوالي سان شهرين جو چوڻ هو ته چوٽياريون ۽ ڀرپاسي ۾ ڪا به سرڪاري اسپتال موجود ناهي، جڏهن ته پي پي ايڇ I جي قائم اسپتال ۾ ڊاڪٽر مقرر ناهن، چوٽياريون ۽ آسپاس ۾ ڪنهن به هنگامي صورتحال اندر عطائي ڊاڪٽر مريضن کي فرسٽ ايڊ ڏين ٿا، جيڪا علائقي جي مريضن لاء وڏي غنيمت آهي. انهن سنڌ حڪومت ۽ صوبائي وزير صحت کان مطالبو ڪيو ته چوٽياريون ۾ سرڪاري اسپتال قائم ڪئي وڃي يا ٻي صورت عطائي ڊاڪٽرن کي ڪلينڪس اندر ڪم ڪرڻ ڏنو وڃي. دوداپور ويجهو ميرانپور ٿاڻي جي حد ڳوٺ دلاور ٻرڙو ۾ رات دير سان نامعلوم هٿياربندن نوجوان کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو. هٿياربند نوجوان کي قتل ڪرڻ بعد واقعي واري هنڌ تان فرار ٿي ويا. اطلاع تي پوليس واقعي واري هنڌ پهچي وئي. پوليس فوتي جو لاش تحويل ۾ وٺڻ بعد پوسٽ مارٽم لاء روانو ڪري ڇڏيو، جتي ضروري ڪارروائي کانپوء لاش وارثن حوالي ڪيو ويو. جڏهن ته علائقي واسين انڪشاف ڪيو آهي ته نوجوان گهرڀاتين کان ناراض ٿي خودڪشي ڪئي آهي. رابطو ڪرڻ تي پوليس ٻڌايو ته لقمان جهيجو جي قتل جي حوالي سان وارثن جو چوڻ آهي ته مغيري ذات جي ماڻهن سان تڪرار هلندڙ آهي، شڪ آهي ته نوجوان کي انهن قتل ڪيو آهي، واقعي جو ڪيس هن مهل تائين داخل نه ٿي سگهيو آهي. وڳڻ جي سٽي آف ناليج اسڪول ۾ سالياني امتحانن جا نتيجا پڌرا ڪيا ويا، ان سلسلي ۾ هڪ رنگارنگ ۽ پر وقار تقريب ڪوٺائي وئي، شاگردن ۽ والدين پاران تقريب اندر وڏي انگ ۾ شرڪت ڪئي، ڪي جي ڪلاس مان الشبا چانڊيو، سرمد تڳڙ، رضوان ٽڳڙ ۽ ٻين ڪلاس جي شاگردن کي شيلڊ ۽ انعامي تحفا ڏنا ويا. تقريب دوران شاگردن ۾ تعليمي ۽ تقريري مقابلا منعقد ڪيا ويا. ان حوالي سان اسڪول جي ڊائريڪٽر تقريب کي خطاب ڪندي چيو ته سٽي آف ناليج اسڪول علائقي ۾ تعليم جي شعبي اندر اهم ڪردار ادا ڪري رهيو آهي. ان قسم جون تقريبن جو مقصد شاگردن ۾ تعليم، شعور ۽ ثقافتي قدرن کي اجاگر ڪرڻ آهي. ٺڪراٺو ۾ سنڌ ايجوڪيشن فائونڊيشن پاران تعليم پرايو سنڌ سنواريو جي عنوان هيٺ ٺڪراٺو ۽ ڀرپاسي اندر هلندڙ اسڪولن جي استادن ۽ شاگردن پاران ريلي ڪڍي وئي. ٻئي پاسي 68 موري government boys primary school Mir Muhammad Ali Talpur ۾ يوم تشڪر جوش ۽ جذبي سان ملهايو ويو.